لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. يېقىندىن بېرى بولۇۋاتقان ۋەزىيەت ۋە ئۆزگىرىۋاتقان ۋەزىيەت، كېلىۋاتقان ۋەزىيەتلەر توغرىسىدا سىلەر يېقىندىن بېرى ھەم يېقىندىن خەۋەردار بولۇۋاتىسىلەر، ۋەتەنداشلار. بۈگۈنكى ئەمدىكى ماۋزۇ مۇنداق. بۈگۈن چىسلاغا 2021-يىل 7-ئاينىڭ 17-كۈنى. بۈگۈن 7-ئاينىڭ 17-كۈنى. جۇڭگودا ماۋزۇ مۇنداق. جۇڭگودا ئۇيغۇرىستان توغرىسىدا، يەنى شىنجاڭ توغرىسىدا ئاق تاشلىق كىتاب ئوتتۇرىغا چىقىرىلدى. شۇ كۈنى ئامېرىكا بۇ كىتابنىڭ ئىقتىدارىنى، مەزمۇنىنى بىتچە قىلىۋەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 15-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو دۆلەت مەھكىمىسى 7-ئاينىڭ 14-كۈنى 13 مىڭ سۆزلۈك شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ھەر مىللەت خەلقىنىڭ باراۋەر ھوقۇقى كاپالەتكە ئىگە قىلىندى ماۋزۇلۇق ئاق تاشلىق كىتاب ئېلان قىلدى. كىتابتا مۇنداق دېيىلدى: نۆۋەتتە مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ تارىخى ئەڭ ياخشى تەرەققىيات مەزگىلىدە تۇرۇۋاتىدۇ. ئوخشاش بىر كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ۋە ئاۋام پالاتاسى پالاتا باشلىقى نەنسى پېلوسى ۋە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئايرىم-ئايرىم ھالدا ئۇيغۇرىستان مەسىلىسى، يەنى شىنجاڭ بويىچە ئىپادە بىلدۈردى. ئوخشاش بىر كۈندە. 14، 15 جۇڭگو ئاق تاشلىق كىتاب ئېلان قىلدى. ئوخشاش بىر كۈندە ۋاشىنگتوندا ئاۋام پالاتا باشلىقى، ئۈچىنچى قول دۆلەت رەھبىرى نەنسى پېلوسى ۋە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شىنجاڭ يا ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە ئىپادە بىلدۈردى. دىققەت ھە، ۋەتەنداش! ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ئوخشاش بىر كۈندە بېلەت تاشلاپ ئاۋازغا قويۇپ، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى چەكلەش قانۇن لايىھەسى ماقۇللىدى. ئوخشاش بىر كۈن. جۇڭگو ئاق تاشلىق كىتابىدا تونۇشتۇرۇپ مۇنداق دېدى: شىنجاڭدا، يەنى ئۇيغۇرىستاندا ھاياتلىق ھەقىقىي كاپالەتكە ئىگە بولدى. ئەركىنلىك ھوقۇقى قوغدالدى، ھۆرمەت قىلىندى، ئادىل ھۆكۈم قىلىش ھەقىقىي ھىمايە قىلىندى. گىرەيدانلارنىڭ سىياسىي ھوقۇقى جەھەتتە كاپالەتكە ئىگە قىلىندى. شىنجاڭدا، ئۇيغۇرىستاندا ھەر قايسى مىللەتلەر بىردەك باراۋەر. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھەر قايسى مىللەتلەر بىردەك باراۋەر. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئاياللار بالىلارغا ئېتىبار بېرىلىدۇ. ئاياللارغا، بالىلارغا ئېتىبار بېرىلىدۇ. 2014-يىلدىن 2020-يىلغىچە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىشقا ئورۇنلاشتۇرۇلغان ئەمگەكچىلەرنىڭ ئومۇمىي سانى 11 350 400 نەپەر. 13 400 نەپەردىن 2016-يىلغا كەلگەندە 13 560 000 ئادەمگە كۆپەيدى. شىنجاڭدا قانۇنلۇق بولۇشنى قوغداشتا چىڭ تۇرۇلدى. قانۇنسىزلىق چەكلىدى. ئەسەبىيلىك چەكلەندى. سىڭىپ كىرىشنى چەكلىدى. جىنايەتچىلەرگە زەربە بېرىش پىرىنسىپ قىلىندى. دىنىي ئېتىقاد ۋە ئەركىنلىك سىياسىتى ئومۇميۈزلۈك ئەمەلىيلەشتۈرۈلدى. لېكىن جۇڭگو شىنجاڭدا ئېلان قىلىنغان ئاق تاشلىق كىتابتا خەلقئارا تەكشۈرگۈچى مۇخبىرلار ئىتتىپاقى، CIG، پۈتۈن يەر شارى بويىچە 16 مەتبۇئات بىلەن بىرلىشىپ تەكشۈرگەن ئاخبارات دوكلاتىغا ئاق تاشلىق كىتابقا بىۋاسىتە جاۋاب قايتۇرمىدى. مۇخبىرلار بىرلىشىپ ئېلان قىلغان دوكلاتقا ئاق تاشلىق كىتابتا بۇ قېتىم بىۋاسىتە جاۋاب قايتۇرۇلمىدى. بۇنىڭ ئىچىدە شىنجاڭدا، ئۇيغۇرىستاندا ئاشكارا بولۇپ قالغان ھۆكۈمەتنىڭ ھۆججىتىدە مۇنداق ئاشكارىلاندى: تېررورىستلارغا قارشى تۇرۇش نامى ئاستىدا ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا مەجبۇرلاپ جازا لاگېرلىرىغا قاماپ، يەنە مەجبۇرىي تەربىيە ئېلىپ بېرىش، جۈملىدىن ئۇنىۋېرسىتېتلارنىڭ پروفېسسورلىرى، دوختۇرلار، پېشقەدەملەر، بەلكى بۇ كىشىلەر تەربىيەلەشكە، چېنىقتۇرۇشقا ھاجەت بولۇپ قالغان ئىشسىز كىشىلەر ئەمەس ئىدىغۇ. دوكلاتتا مۇشۇ كۆرسىتىلگەن ئىدى خەلقئارا مۇخبىرلارنىڭ. لېكىن بۇ قېتىم ئاق تاشلىق كىتابتا بۇنىڭغا جاۋاب بەرمىدى. جۇڭگو شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلان قىلغان ئاق تاشلىق كىتابتا، تەبىئىيكى، ئامېرىكىنىڭ شىنجاڭ سىياسىتىگە، يەنى ئامېرىكىنىڭ ئۇيغۇرىستان سىياسىتىگە ئىنكاس قايتۇرۇلدى. دېمەك، ئاق تاشلىق كىتابنىڭ يېزىلىشى بۇ ئامېرىكىنىڭ ئۇيغۇرىستان سىياسىتىگە قارىتىلغان ئىنكاس دەيدۇ. لېكىن ئېنىقكى، كېچىكىپ قالدى. لېكىن ئېنىقكى، جۇڭگو ھۆكۈمىتى كېچىكىپ قالدى. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداش.